نما خدمتا شعرس پیش کے و شاعری مہم خان خلیل برا ہوئی نا انشاءاللہ نمی سنگتا تے دوست برو کنا وسٹی اف مقدر نہیں تے کنا وسٹی اف مقدر نہیں تے امر کا پن زیبا امر کا پن زیبا امر کا پن زیبا دل بر نہیں تے کنا وسٹی اف ادیب کنا وسٹی اف مقدر نہیں تے امر کا پن زیبا امر کا پن زیبا امر کا پن زیبا دل بر نہیں تے کنا وسٹی اف کنا وسٹی اف مقدر نہیں تے اراکان دا مری ننا نعمتی بس اراکان دا مری ننا نعمتی بس کننکا پرارد کننکا پرارد کننکا پرارد مندر نہیں تے او کننکا پرارد مندر نہیں تے کنا وسٹی اف خدا غا کنا وسٹی اف مقدر نہیں تے کنا جوڑ بنیاد غزل نانی محسوس کنا جوڑ بنیاد غزل نانی محسوس گڑا پار ہنینا گڑا پار ہنینا زاہد صاحب گڑا پار ہنینا گڑا پار ہنینا گڑا پار ہنینا لکھا پر نہیں تے کنا وسٹی اف نا صاحب کنا وسٹی اف مقدر نہیں تے او کنا وسٹی اف مقدر نہیں تے امر کین زیبا امر کا پن زیبا امر کا پن زیبا دل بر نہیں تے کنا وسٹی اف مقدر نہیں تے نا صاحب ستم صد سہانن زمانٹی سنگت ستم صد سہانن زمانٹی سنگت خدا تے نرچائک خدا تے نرچائک اللہ تے نرچائک خدا تے نرچائک اندر نہیں تے کنا وسٹی اف ڈاکٹر صاحب کنا وسٹی اف مقدر نہیں تے او کنا وسٹی اف مقدر نہیں تے خلیل چپ کرے نے اصل چپ داسا صحیح ہے خلیل چپ کرے نے اصل چپ داسا خلیل چپ کرے نے اصل چپ داسا وزن پن کھر جا وزن پن کھر جا وزن پن کھر جا کپر نہیں تے کنا وسٹی اف خلیل چپ کرے نے اصل چپ داسا او خلیل چپ کرے نے اصل چپ داسا وزن پن کھر جا وزن پن کھر جا وزن پن کھر جا زاہد کبر نہیں تے کنا وسٹی اف مقدر نہیں تے او کنا وسٹی اف مقدر نہیں تے امر کا پن زیبا امر کا پن زیبا امر کا پن زیبا دل بر نہیں تے کنا وسٹی اف شاہین مقدر نہیں تے کنا وسٹی اف مقدر نہیں تے بس میں